ڈینگی ءِ نادراہی تربت شہر ءُ کش ءُ گوراں شنگ، پنچ مردم بیران۔ بلوچستان ءَ سارتی گیش بوتگ، کوئٹہ ءَ گیس ءِ پریشر ءِ کمی ءُ لائن ءِ لوڈ شیڈنگ ءَ مہلوک پریشان اِنت۔ ایشاں سرحال۔ منا چہ آساپ آن لائن ءَ شرف شاد۔ اے وہد ءَ بلوچستان ءَ سہب ءِ 7 بجیں، دسمبر ءِ 24 تاریخ ءُ روچ شنبہ اِنت۔ دلگوش کنیں سرجمیں حالاں۔ ڈینگی ءِ نادراہی ءَ تربت شہر ءُ کش ءُ گوری بازار پچتگ اَنت۔ ڈینگی ءِ تپ تربت ءَ شنگ بوگ ءِ سبب ءَ پنچ مردم بیران بوتگ۔ اگاں ڈینگی ءِ گر ءُ دار ءَ گامگیج زورگ نہ بوت، بدی ءُ بیرانی گیشتر بوت کناں۔ حال اِنت کہ گرلز ہائی اسکول ڈنک ءِ ہیڈ مسٹریس، کوشکلات ءِ ورنائیں فٹبالر، دشت کنچتی ءِ سئے زہگ ڈینگی ءِ تپ ءَ بیران بوتگ۔ چریشاں ابید بازیں ڈینگی ءِ تپ ءِ نادراہاں کیچ ءَ علاج ءِ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ کراچی، کوئٹہ ءُ دگہ شہراں علاج ءَ روگ ءَ آں۔ ضلع تربت ءِ چاگردی رہشوناں گوشگ اِنت کہ ما سرکار ءُ وزیراں دزبندی ءُ ارزا ایں کہ تربت ءَ ڈینگی، ملیریا ءُ اے دگہ وائرس شنگ ءَ سدانی حساب ءَ مردم اثرمند اَنت، دمگ ءَ اسپرے کنگ بہ بیت، بلے کس ءَ سدے پر نیست۔ بلوچستان ہائی کورٹ ءَ حب کور ءِ پہل ءِ بندگ ءِ کیس گوشدارگ بوتگ۔ کیس جسٹس عبداللہ بلوچ ءُ جسٹس روزی خان بڑیچ ءِ ڈویژنل بنچ ءَ گوشداشتگ۔ آمید گس ءَ کوئٹہ ٹو کراچی روڈ حب کور ءِ پہل ءِ پرشگ ءُ پدا بندگ ءَ دیر کنگ ءِ سرا سیالداریں واکدار نوٹس داتگ اَنت ءُ حکم داتگ کہ این ایچ اے بلوچستان ءِ جنرل منیجر اے بابت ءَ ہرچ گامگیجے زوری پروگریس رپورٹ جم بداں۔ آمید گس ءَ حکم داتگ کہ چیف آفیسر میونسپل حب، ڈپٹی کمشنر ءُ پولیس ءِ کمک ءَ ساکران روڈ ءِ تجاوزاتاں ہلاس بہ کن۔ بلوچستان ءَ سارتی گیش بوتگ، کوئٹہ ءَ گیس ءِ پریشر ءِ کمی ءُ لائن ءِ لوڈ شیڈنگ ءَ مہلوک پریشان اِنت۔ جنین ورگ ءِ گرادگ ءَ حیران اَنت۔ یک نیمگے گیس ءِ پریشر کمی ءُ دومی نیمگ ءَ لائن ءِ لوڈ شیڈنگ ءِ وہد ءُ پاس گیش بوتگ اَنت۔ لائن ءِ نہ بوگ ءَ مردمانی واستہ آپ ءِ جیڑہ ہم پیدا بوتگ۔ ضلع پنجگور ءَ ہم سارتی گیشیں ءُ ہپتگے بیت کہ گوریچ کشگ ءَ اِنت۔ لائن ءُ گیس نہ بوگ ءَ مردم جنجال اَنت، دمگاں سوچگی دار ہم نہ گواہی۔ جوائنٹ ایکشن کمیٹی بلوچستان یونیورسٹی ءِ چیردستی ءَ یونیورسٹی ءِ استاد ءُ آفیسراں پگار ءُ پنشن نہ دیگ، پروموشن، اپ گریڈیشن ءُ ایدگہ جیڑہانی بابت ءَ آرٹس بلاک ءَ زہرشانی مچی یے کنگ بوتگ۔ مچی ءَ کمیٹی ءِ رہشون، بلوچستان اسمبلی ءِ باسک ءُ ایدگراں بہر زرتگ۔ جوائنٹ ایکشن کمیٹی ءِ سروک کلیم اللہ بڑیچ ءُ ایدگہ رہشوناں تران کنان ءَ گوشتگ کہ مروچی بلوچستان یونیورسٹی مالی ءُ انتظامی بحران ءِ آماچ اِنت، بلے وائس چانسلر بے توار اِنت ءُ صوبائی حکومت ءَ ہم یونیورسٹی ڈالچار کتگ، چریشی ءَ یونیورسٹی ءِ استاد ءُ آفیسر پگار ءَ زبہر اَنت۔ یونیورسٹی آف گوادر ایچ ای سی ءَ منتگ ءُ سرٹیفکیٹ جاری کتگ۔ یونیورسٹی آف گوادر ءِ وائس چانسلر پروفیسر ڈاکٹر عبدالرزاق صابر ءَ گوشتگ کہ گوادر یونیورسٹی ءَ یک سالے کسانیں مدت ءَ درستیں لوٹ ءُ شرط پورا کتگ اَنت۔ ہائیر ایجوکیشن کمیشن پاکستان ءَ گوادر یونیورسٹی ملک ءِ 147می ءُ بلوچستان ءِ دہمی پبلک سیکٹر یونیورسٹی ءِ بستار ءَ سند داتگ۔ آئی ءَ گوشتگ کہ نوکیں سال ءِ سیمسٹر ءَ ہپت شعبہاں 15 پروگراماں بی ایس ڈگری ءُ ڈپلومہ کورس کنائینگ باں۔ یونیورسٹی ءِ نوکیں شعبہاں انگریزی، کیمسٹری، اکنامکس ءُ ڈیٹا سائنسز ءَ ابید دریا ءُ سی پیک ءِ بابت ءَ ریسرچ سینٹر بندات کنگ باں۔ بلوچستان نیشنل پارٹی ءَ پارٹی ءِ مرکزی سیکرٹریٹ ءَ کرسمس ءِ مراگشے کنگ بوتگ۔ مسیحی برادری ءُ باسکاں مزنیں کساسے ءَ بہر زرتگ۔ رہشوناں تران کنان ءَ گوشتگ کہ بلوچستان ءَ نشتگیں درستیں قوم، مذہب ءُ طبقہ برابر اَنت کہ آ بلوچستان ءِ قومی جمہوری حقانی جد ءُ جہد ءَ قربانی دئیگ ءَ اَنت۔ بلوچ چاگرد ءَ مذہبی ءُ نسلی فرق ءُ تپاوت ءِ گنجائش نیست۔ آہاں گوشتگ کہ بلوچ ءِ تاریخ ءُ دود ءُ ربیدگ سرجمیں دنیا ءِ دیما چو کتاب ءَ پچ اَنت۔ پوسٹ ڈیزاسٹر نیڈز اسسمنٹ، PDNA، ءَ ہور ءُ ہارانی بابت ءَ رپورٹ شنگ کتگ کہ ہارجتیں دمگاں 1 کروڑ 21 لکھ مردم گریبی ءِ آماچ بوت کن اَنت۔ رسانکدر ءِ رپورٹ ءِ ردا پاکستان ءِ چاریں صوبہاں ہارجتیں دمگاں 1 کروڑ 21 لکھ مردم ءُ 19 لکھ لوگ جان سلامتی، چلگی، لین، مڈیانی زبہری ءِ سبب ءَ تاوان ءِ آماچ اَنت۔ رپورٹ ءِ ردا بلوچستان ءَ 12 لکھ لوگ بزاں درستاں گیشتر گریبی بلوچستان ءَ بیت۔ نوں درملکی ہال۔ ایران ءَ زہرشانی ءَ ہوار بوگ ءَ 16 سالی جنکے 6 ماہ ءِ قید ءِ سزا دئیگ بوتگ۔ ایران انٹرنیشنل ءِ رپورٹ ءِ ردا زاہدان ءِ یک آمیدگسی ءَ 16 سالی جنک نازنین احمدی زہرشانیاں گون بوگ ءُ حکومت ءِ ہلاپ ءَ پروپیگنڈا ءِ بہتام ءَ 6 ماہ قید ءِ سزا داتگ۔ سیکورٹی فورسز ءَ یونیورسٹی ءِ نودربرے آذربائیجان ءِ صوبہ ءَ گپتگ ءُ تبریز جیل ءَ ہم بند کتگ۔ زانگ بیت کہ ایران ءَ چہ ستمبر ءِ ماہ ءَ بندات بوتگیں زہرشانیاں کساس 20,000 مردم گرگ بوتگ۔ 41 زہرشانی کنوک مرگ ءِ سزا دئیگ بوتگ ءُ میان استمانی دنیا ءَ پرے گامگیج ءَ بد برتگ۔ اش اتنت انوگیں ہال۔ پہ گیشیں ہالاں بچارت مئے یوٹیوب چینل ءَ یا وزٹ بکنت مئے ویب سائٹ www.asafonline.com ءَ۔ نوں منا شرف شاد ءَ بدیت اجازت۔ شمئے روچ ایمن ءُ تاہیر باتاں۔